لاہور اسپیشل کورٹ سینٹرل ءَ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءُ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر حمزہ شہباز ءِ ہلاف ءَ فرد جرم جنگ ءِ واستہ تاریخ مقرر۔ اسپیشل جج سینٹرل اعجاز حسن اعوان ءَ گوشتگ کہ روچ ءَ کیس ءِ گوشدارگ ءِ نبشتہی منگ نامہ شنگ کتگ۔ ناشرکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری گوشتگ کہ سرکار ءُ اپوزیشن اے رنگ ءَ بہر ءُ بانگ مہ باں کہ گپ کنگ مشکل بہ بیت۔ اپوزیشن ءَ ابید ءِ سوچ ءُ فکر ءَ تحریک عدم اعتماد جم داتگ، چریشی ءِ سبب ءَ سیاسی جاور نگیگ بوتگ اَنت۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی فوج ءِ ظلم ءُ زوراکی برجاہ ایں۔ ہندوستانی فوج ءِ سرچ آپریشن ءِ نام ءَ دگہ چار کشمیری جنگ ءُ کشگ بوتگ۔ کشمیری رسانک ءِ رد ءَ ہندوستانی فوج ءَ ضلع پلوامہ ءُ ایدگہ دمگاں سرچ آپریشن ءِ نیام ءَ مہلوک ءَ گوں زوراکی کتگ۔ گوستگیں سئے روچانی نیام ءَ ہندوستانی فوج ءَ ہفت کشمیری ورنا جتگ ءُ کشتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ سیاسی عدم استحکام پیدا کنوکاں ہچ وڑے معاف کنگ نہ باں۔ اپوزیشن دیمروئی ءِ سفر ءَ دارگ لوٹیت ءُ ملک ءَ جنگ ءُ چوپ ودی کنگ لوٹیت۔ ما مزن وزیر ءِ سروکی ءَ متحد ایں۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ شش نادراہ بیران، کرونا وائرس ءِ سبب ءَ 571 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30304 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,18,304 ءَ سر۔ ملک ءَ گران نیادی شرح 16.49 درسد ءَ سر، یک ہفتگے نیام ءَ 20 وردنی چیزانی نیاد ءَ گیشی بوتگ۔ ادارہ شماریات ءَ ہفتگی گران بھائی ءِ حساب ءُ داد شنگ کتگ۔ ادارہ شماریات ءِ رد ءَ یک ہفتگ ءَ برائلر مرگ ءَ 24 کلدار، پیماز ءَ 3 کلدار، گوک ءِ گوشت ءَ 33 کلدار یک سیرے سر گران بوتگ۔ کراچی ءَ گرمی ءِ زور گیش۔ محکمہ موسمیات ءِ رد ءَ کراچی شہر ءَ زری گواتانی بند بوگ ءِ سبب ءَ گرمی ءِ زور گیش بیت۔ زری گواتانی بندش ءِ سبب ءَ آؤکیں روچانی تہا موسم گیش گرم بیت۔ چیف میٹرولوجسٹ سرفراز ءَ گوشتگ کہ گریچانی روکپتی بندش ءِ سبب ءَ کراچی ءَ موسم ہشک ءُ گرم بوگ ءِ گمان اِنت۔